والف مبروك للمنتخب القطري. شاهدوا الفرحة الهستيرية للمنتخب السعودي بعد فوزه على الأرجنتين على ليون ميسي. تحية السعودية. الأولى، لما لا في المرة الثانية؟ فرصة، نواف، نواف، أوه! ما زالت قائمة، سعودية مستمرة، تصويب، الله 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 اصنعوا التاريخ، اصنعوا التاريخ، اصنعوا التاريخ هنا من استاد لوسيل. نعم، انتم تصنعون التاريخ. يا لها من لحظة فارقة، انها جنونية بكل ما تحمله الكلمة من معنى. اتكلم من داخل قلبي، من مشاعري. راني نهضر معاك سي محمد، خرج لي tapis غير انا وياك راس على راس. وش بيك؟ والله غير نعضك من نيفك. راني قلت لك، شوف اقسم كي توشيني وجهك. شيرة.